ڪبير صاحب ٿو چوي، جل جيون پيارا ماڇري، جل جيون پيارا ماڇري، لوڀي پيارا دام، ماتا پيارا ٻالڪا. جيڪا ماء آهي ان کي جي پنهنجو ٻار وڻي ٿو، جيئن مڇي جيڪا آهي سو ان کي پاڻي کپي ان کي. چي جل جيون پيارا ماڇري، لوڀي پيارا دام. چي ماتا پيارا ٻالڪا، ڀڳت پيارا نام. چي جيئن مڇي کي پاڻي پياريو هوندو آهي، ڇو ته پاڻي ان جي زندگي آهي، پاڻي ۾ ئي زنده رهي سگهي ٿي. لوڀي پيارا دام، ۽ جيڪو لوڀي ماڻهو آهي ان کي ڏوڪڙ ٿو کپي، ان کي دولت کپي. ماء آهي ان کي پنهنجو پيارو پٽ ٿو کپي. پر لطيف ڪبير صاحب چئي ٿو جيڪو ڀڳت آهي، جيڪو ساڌو آهي، ان کي ان جو جيڪو ڪردار آهي، ان جو جيڪو نالو آهي، ان جو جيڪو ننگ آهي، ان کي ان جي ڳڻتي هوندي آهي، ڇو ته ان کي اهو ئي پيارو آهي. معنيٰ هڪڙي سٺي ماڻهو جي هڪڙي صفت ٻڌائي پيو ته مفاد پرست ته اونئي هر ڪو ٿئي ٿو، جانور به ٿئي ٿو، ماڻهو به ٿئي ٿو، پر اهو جيڪو عارضي ۽ خسيس جيڪو مفاد آهي ان کان اهم شيء آهي ماڻهو جو تعارف، ۽ اهو جيڪو ماڻهو جو نالو ۽ ماڻهو جو جيڪو تعارف آهي اهو خراب نه ٿيڻ کپي ماڻهو جو. سو سنڌي ۾ ان جو ترجمو هيئن ڪيو اٿم ته لوڀي مري لڀ کي، لوڀي مري لڀ کي، ماڇي مڇي پاڻي لاء، چي ٻچو مٺو ماء نالو مٺو جوڳين، چي جوڳين کي جيڪو سو مٺو نالو کپي ٿو. چي لڳي لگن ڇوٽي نهين، جيب چونچ جر جاء. چي ڀلي ڇل چونب سڙي وڃي، پر ان جي ڇڪ اها ختم ڪانه ٿيندي. ڇو چوندا جيڪو چڪور آهي اهو ٽانڊا کائيندو آهي. چي ڀلي سندس چونب سڙي وڃي پر ڇڪ ختم ڪانه ٿي ٿئي. ڇڪ نه هجي ته ڀلا ٽانڊي ۾ ڪهڙي ڳالهه آهي جنهن کي چڪور کائي ٿو. چي لڳي لگن ڇوٽي نهين جيب چونچ جر جاء. چي ميٺا ڪاهه انگار ۾ جاء چڪور چٻاء. چي ٽانڊي ۾ آهي ڇا جنهن کي چڪور جيڪو آهي سو اهو ان کي چٻاڙي ٿو وڃي. اها هڪڙي ڇڪ آهي بس. چي تون تون ڪرتا تون ڀيا تجھ ۾ راهه سماء. ڪبير صاحب چيو تون تون ڪرتا تون ڀيا تنهنجو نانء پڪاريندي پڪاريندي آئون به تون ٿي ويس. تون تون ڪرتا تون ڀيا تجھ ۾ راهه سماء تجھ مان ئي من مل رها. چي من توسان ملي ويو هليو. دل جو روٽ توسان ملي ويو، هاڻي ڪيڏانهن به وڃي نٿو سگهجي، رستا ئي بند ٿي ويا. سڄڻ ڏٺو جن تن ڏسڻ غير گناهه. جن سڄڻ ڏٺو آهي ان جي لاء جيڪو آهي ٻيو سڀ ڪجهه جيڪو آهي سو غير آهي، ٻي ڪا به شيء ان کي ڪانه ٿي وڻي.